شوف، إذا اليوم ما عندك فلوس لا يضيق صدرك ولا تزعل، بكرة برضو ما عندك فلوس لا يضيق صدرك ولا تزعل. أنا متأكد إنه بعد بكرة بيكون ما عندك فلوس بعد، عادي. يعني تبغاني أقول لك بعد بكرة بيصير؟ ما مو صاير، ما أنت بوارث ولا ماطرة عليك السماء فلوس، لا عادي. شوف، إنك تعيش بدون فلوس أزين من إنك تعيش بفلوس وفجأة يصير ما معك فلوس. تعود. اللي معه فلوس يخاف يخسر فلوسه. أنت ما معك فلوس لا تخاف من شيء، فأنت أشجع من الذي معه فلوس. فاستانس، انبسط، لا تزعل. تزعل ليش؟ ما معك فلوس، ليش تزعل؟ اللي يزعل اللي معه فلوس ويخسر فلوسه، هذا يزعل. أنت ما معك شيء، ليش تزعل؟ عيش حياتك يا حبيبي، استمتع. والله المتعة بأنه ما معك فلوس، هذه أكبر.